تربت ءَ ڈینگی نادراہی شنگ ءَ، ٹیچنگ اسپتال تربت ءَ ہچ وڑیں علاج ءُ دوایانی آسراتی نیست۔ بلوچستان ءَ گلہ نہ بوگ ءِ سبب ءَ آرت ءِ تنگی بوت کنت، اے دگہ صوبہانی گلہ چہ صوبہ ءَ ڈن برگ ءِ پابندی۔ ایشاں سرحال من ءَ چہ آساپ آن لائن ءَ مہلب بلوچ۔ اے وہد ءَ بلوچستان ءَ سہب ءِ 7 بجیں، جنوری ءِ 3 تاریخ ءُ روچ سئے شنبے۔ دلگوش کنیں سرجمیں حالاں۔ تربت ءَ ڈینگی نادراہی شنگ ءَ، ٹیچنگ اسپتال ءَ سدانی حساب ءَ نادراہ آرگ بوتگاں۔ تربت ءِ اسپتالاں ڈینگی ءُ اے دگہ نادراہیانی علاج ءِ واستہ ہچ وڑیں سہولت ءُ آسراتی نیست۔ او پی ڈیز ءِ ڈاکٹر 12 بج ءَ رند نہ ننداں۔ حالانی ردا ٹیچنگ اسپتال تربت ءَ دسمبر ءِ ماہ ءَ 271 ڈینگی نادراہ اتکگاں۔ گیشتر مردماں پرائیویٹ سینٹر ءُ لیبارٹریزاں سیٹ ٹیسٹ کتا ءُ کیسز مثبت اتکگاں۔ تربت ءَ جان سلامتی ءِ بدیں جاوراں جان سلامتی ءِ واکدار ءُ ڈاکٹر مھکمیں گامگیج ءَ زورگ ءَ نیاں۔ ٹیچنگ اسپتال تربت ضلع تربت ءِ مستریں اسپتال ایں، بلے ادا نہ لیبارٹری ءِ سہولت است، نہ اسپتالاں صفائی ءِ جوانیں نظامے گندگ بی، نہ ڈاکٹر ءُ اسٹاف شریں وڑا ڈیوٹی دیاں۔ پدا مستریں گپ ایش ایں کہ تربت بلوچستان ءِ وزیر صحت ءِ حلقہ ایں ءُ علاج ءِ دراہیں سہولتاں زبھر ایں۔ بلوچستان ءَ گلہ ءِ نہ بوگ ءِ سبب ءَ آرت ءِ تنگی بوت کنت۔ وردنی محکمہ ءَ گوشتگ کہ بلوچستان ءَ بس 10,000 گلہ ءِ گونی ءِ اسٹاک پش کپتہ۔ اے دگہ صوبہاں بلوچستان ءَ گلہ دیم دئیگ ءَ پابندی جتہ۔ بلوچستان حکومت ءَ پنجاب ءِ شہر لیہ ءَ 2 لکھ گلہ ءِ گونی ءِ معاہدہ کتہ۔ زوت آرت ءِ ملاں جنوری ءِ ماہ ءَ کوٹہ دئیگ بی۔ آرت ءِ ملانی واہنداں گوشتہ کہ کوئٹہ ءَ 18 آرت ءِ ملاں ہر روچ 25,000 گلہ ءِ گونی درکار بی۔ حکومت گندم ءِ 9 ءُ 10 لکھ گونی ءِ بندوبست بکن۔ اگاں گلہ نہ رسی گڑا مارکیٹ ءَ آرت ءِ رسگ ءَ مشکل بی۔ گوادر ءَ زہرشانی، جنگ، پروشگ ءُ سوچگ ءُ ڈاہ ءُ شور کنگ ءِ بہتام ءَ احوالکار ءَ ہوار 15 مردم ڈپٹی کمشنر ءَ جیل ءَ دیم داتہ۔ واکدارانی ردا گوادر ڈپٹی کمشنر ءَ دزگیریں مردم ایم پی او سیکشن 3 ءُ 6 ءِ ردا رستگیں واک ءُ اختیار ءَ کارمرز کتگ ءُ جیل ءَ دیم داتگاں۔ گوادر ءِ جاور ہال کم کم ءَ مدامی وڑا بوگ ءَ انت، بلے انگت ءَ ترس ءُ بیم، کش ءُ چیل ءِ حالت گندگ بوت کنت۔ ششمی روچ ءَ ٹیلیفون ءُ انٹرنیٹ سروس بحال کنگ بوتگاں۔ ڈپٹی کمشنر عزت نذیر ءَ گوشتگ کہ گوادر ءِ زند ءِ چست ءُ ایر مدامی وڑ ءَ انت۔ بازار، مارکیٹ ءُ بینک پچ انت۔ گوادر پولیس ءُ احوالکارانی گوشگ انت کہ 15 مردم یک ماہی ءَ جیل ءَ دیم دئیگ بوتگاں کہ آہانی تہا احوالکار حاجی عبیداللہ، حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ برات ءُ برازت ءُ حق دو تحریک ءِ باسک گون انت۔ مولانا ہدایت الرحمان ءِ ہلاپ پولیس کارندہ ءِ کوش ءُ پروشگ ءُ سوچگ ءِ کیس نبشتہ انت، بلے انگت ءَ گرگ نہ بوتہ۔ مولانا ءَ چیریں جاہے ءَ سوشل میڈیا ءَ بیان داتہ کہ مئے زہرشانی گرگ ءُ بند کنگ ءَ ہلاس نہ بی۔ سبی ءَ ناشناسیں مردماں دو مردم آوار جتہ۔ ہالانی ردا سبی ءِ میتگ بادرہ ءِ دمگ ءَ ناشناسیں مردماں دو مردم آوار جتہ ءُ گوں وت برتگاں۔ بنشون ءِ ردا آوار جنوکیں دوئیں مردماں آوار جتگیں مردم گوں وت زرتگ ءُ سبی ءِ کوہانی نیمگ ءَ شتگاں۔ بلوچستان ءِ برزی دمگ سارتی ءَ مان پوشتگاں۔ جاہے درجہ حرارت منفی 6 سینٹی گریڈ ءُ جاہے کور ءُ شیپانی تہا آپ بدتگ ءُ اوشتاتہ۔ سارتی گورکیج ءِ کشگ ءَ مردم لوگانی تہا بند انت۔ کاروبار ءُ زند ءِ ایدگہ چست ءُ ایرانی سرا اثر کپتہ۔ محکمہ موسمیات ءَ گوشتگ کہ بلوچستان ءِ سارتی سندھ ءَ ہوں اثرمند کنت۔ گوستگیں شپ ءَ قلات ءَ درجہ حرارت منفی 6 سینٹی گریڈ ءُ کوئٹہ ءَ منفی 3 سینٹی گریڈ ءَ رستہ۔ گیس ءِ پریشر ءِ کمی، لین ءِ لوڈ شیڈنگ ءَ مہلوک پریشان کتہ۔ ملکی حساب ءَ گوستگیں 24 کلاکاں سارت ترین جاگہ خیبر پختونخوا ءِ دمگ استور بوتہ کہ اودا درجہ حرارت منفی 12 سینٹی گریڈ ءَ رستہ۔ چابہار فری زون ءِ ڈائریکٹر جنرل ءَ ہال شنگ کتہ کہ چابہار پورٹ ءَ چین ءِ اولی شپنگ لائنے بندات بوتگ ءُ چابہار پورٹ ءَ چینی آپی جہاز اتکہ ءُ اوشتاتہ۔ اے جہاز 6500 کنٹینرز جاگہ کنت ءُ نوکیں لائن پچ بوگ ءَ ہر کنٹینر ءِ ایرگیجگ ءُ سرگیجگ ءَ 400 ڈالر ءِ بچت بی۔ کارگو 10 روچ پیسر ءَ وتی منزل ءَ سر بی۔ ڈی جی نور مقدم ءَ گوشتہ کہ چابہار پورٹ ایشیا ءِ نیامی ملک ءَ روگ ءِ نزیک تریں راہ ایں۔ ایران ءُ چین نیام ءَ 25 سال ءِ منصوبہ ءِ سرا 27 مارچ 2021 ءَ تہران ءَ دوئیں ملکانی دری کارانی وزیراں دستخط کتہ۔ I am F ءَ سال 2023 پہ معیشت ءَ مشکلیں سالے بوگ ءِ پیشگوشی کتہ۔ I am F ءِ گوشگ انت کہ سال 2023 دنیا ءِ سئے بہر معاشی حساب ءَ اثرمند بی۔ میاں استمانی مالی ادارہ ءِ ایم ڈی کرسٹینا جارجیا ءَ گوشتہ کہ معاشی حساب ءَ اے سال چہ گوستگیں سال ءَ گیشتر مشکل بی۔ اے سال ءَ امریکہ، یورپ ءُ چین معاشی حساب ءَ سست روی ءِ شکار باں۔ آئی ءَ گوشتہ کہ یوکرین ءِ جنگ ءُ گیش بوؤکیں نیاداں گوں چین ءَ کرونا ءِ اثر میاں استمانی معیشت ءَ گندگ بنت۔ اش اتاں انوگیں حال۔ پہ گیشتریں حالاں بچارے مئے یوٹیوب چینل ءَ یا وزٹ بکنے مئے ویب سائٹ www.asaponline.com ءَ۔ نوں منا مہلب بلوچ ءَ بدئے اجازت، شمئے روچ ایمن و تاہیر باتاں۔